الائي ڇا ٿي ويس يار، ڪو ماڻهو به ڪونهي جو ڌڪو ڄاڻايانس. ڀائو هيڏانهن ته اچجانء هڪڙو منٽ ادا. جي سائين. اڙي هي تون ها؟ مون کي سڃاڻي ٿو يا بابا؟ خوني ماڻهو آ نه؟ ها بابا خوني ماڻهو. هي ڊرامن ۾ به ايندو آ. ها بابا اهو ئي آ. نه نه مان کي يقين نه ٿو اچي الا. بابا اهو آ بابا. الله. الله ڇا ائين رٻڙ جو ٺهيل آهيان ڇا؟ الله ڇا آهي؟ خوني ماڻهو آ پر جان ڇٽي نه. اي خوني ماڻهو آ تون. اڙي مان آهيان تون. مان کي يقين نه ٿو اچي مان ڪيئن مڃان تون ڪهڙي اينگل مان خوني ماڻهو لڳين ٿو. اڙي بابا هيڏي آ هيڏي آ. ها. بابا ڪتر ڪتر ڪري ڇڏيندوسانء. ها ها ها. اهو آهي نه. يار مان يقين ڪرين تو ۾ منهنجو ايڏو ڪم هيو ايڏو ڪم هيو مان ٽيون ڏينهن کان وٺي توکي ڳوليان ٿو. مون ۾ ڪم؟ ها. ڪهڙو مون ۾ ڪم پيو ٿئي دا؟ ٻڌاء. يار مسئلو اهو آهي نه ڪم اهڙو آهي معنيٰ وري توهان ڪاوڙ ڪندؤ نه توهان وري اداڪار ماڻهو آهيو نه ٿورو ڪاوڙ ڪندؤ نه نه يار منهنجي ڳالهه ٻڌ هيڏانهن اچ ڏس بابا اسان فنڪار ماڻهو محبت جا سفير آهيون اسان ڇو ڪاوڙ ڪنداسين جيڪو تنهنجو مسئلو آهي تون پنهنجو ٻڌاء. ها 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 ماڻهو ڀلو لڳي ٿو مسئلو اهو آهي نه ها ڏس تڪي ٿو نه ڪاوڙ ۾ هيئن هيئن لڪ ڏنئي نه. اڙي بابا لڪ ڪٿي ڏنم. هيئن تڪيو ئي نه مان ڏي هيئن. ڇو تڪيندس بابا تون يار ڪمال ٿو ڪرين ڇو تون جيڪي ڳالهه آهي ٻڌاء مٺا ٻڌاء. او خودي ماڻهو ها ها مسئلو اهو آهي جيڪو آهي مان ان جي ڪري توکي آء تڪي هاڻي ڏس نه تون الائي هيئن منهن ڪري هيئن تڪي ته منهنجو هانء ٿو ڏري. اڙي بابا مون کي ٻيو به ڪم آ پر آء موٽر سائيڪل آ اها ڏيڻي به آهي توکي جيڪو پنهنجو ڪم آ ڏئي چئي جان ڇڏاء بابا. نه او تون وري ڪتر ڪتر ڪندين نه مانکي ڀؤ ٿيندو نه. ڇو ڪتر ڪتر. ها توکي ڪاوڙ اچي ٿي نه ڏس. مريض نه مان. بابا مون کي ڇو ڪاوڙ ايندي تو منهنجو ڏوهه ڪهڙو ڪيو آ. مسئلو اهو آ منهنجو تو ۾ ڪم اهو هو مانکي ابي چيو ڪي خوني ماڻهو کي ڳولي. ها. آ تڪ واء تنهنجي منهن ۾ ڪاوڙ اچي ٿي نه هاڻي مان کي ته ڀؤ. او بيغيرتن جي ٿڪ ڪون ٿو اچي غصو. آ تڪ اهو ڪي هيئن هيئن ڪري ٿو نه معنيٰ ڪتر ڪتر وارو اشارو ڏئي ٿو نه. هڪڙو هيڏانهن ڏڪ لڳو بابا مان ڪو به غصو ڪون ٿو اچي جيڪو تنهنجو ڪم آ ٻڌاء ادا. ناراض نه ٿيندين نه. ڇو ٿيندس تو ڀاء سان ناراض. ها مسئلو اهو آ ته تو ۾ اهو ڪم هيو آ وا تڪ. هيئن هيئن ڪرين ٿو نه مان ڀؤ ٿئي ٿو. معنيٰ تون ڳالهائين مان چپ ڪري بيٺو هجان هيئن هيئن به نه ڪيان ماڻهو ئي چاهين. تڪ تڪ ڪاوڙ اچئي ٿي نه تڪ. بابا مون کي ناهي ايندي ڪاوڙ ٻڌي خدا جو واسطو اٿئي جان ڇڏاء. اي باهه اکيون ڳاڙهيون ٿي ويون ٿي منهن ڳاڙهو ٿي ويو ٿي اڃا توکي ڪاوڙ نه ايندي آ. ادا مون کي ڪاوڙ ڪونه ٿي اچي ڀاء ڪونه ٿي اچي ٻڌاء. ٿورو کلي ڏيکار. ها يار هل ماڻهو ڀل هرو ڀرو هو چئي پيو ڪاڪو چئي اهو وڏو خوني ماڻهو ٿي. ڇڏ تون ڳالهه ڪر. مسئلو اهو آ ابي چيو ته جيڪو ها ڀا. ڇا وري ها. هي هيئن هيئن تڪيو نه مان جو ها ها منهنجو ڪڍيو هي قرآن. اڙي مون کي ڪون ٿو اچي غصو مون تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آ جلدي ٻڌاء. تڪ تڪ ڪاوڙ اچي ٿي نه اڃا چئي ٿو مان کي ڪاوڙ نٿي اچي. ڏس سڄو آهي ڳاڙهو ٿي ويو آهان. مان ڪونه ڳاڙهو ٿيو آهيان، منهنجي ڳالهه ٻڌ هيڏي اچ. منهنجا مٺا ڀاء، مون کي غصو ڪونه ٿو اچي، تون جيڪي ڳالهه آهي ٻڌاء. نه ڀاء توکي ڪاوڙ لڳي ٿي. اڙي مون کي ڪاوڙ ڪونه ٿي لڳي اڙي. آيو ڏس هاڻي هيئن ڪرين ٿو معنيٰ ڪاوڙيل آهين نه تون. معنيٰ هيئن به نه ڪيان، هل تون مان ڪجهه ڪونه ٿو چوان هاڻي ٻڌاء. چپ ڪر. اهو ابا چئي پيو اهو. هي تنهنجو جيڪو هي آهي نه هي ڏس گهنج ڪري ٿو نه مان کي معنيٰ ڀؤ ٿو اڙي گهنج ته پوء هتان ٿو ٿئي ڪاوڙ مون کي ڪونه ٿي اچي. اچي ٿي نه ڏس سڄو ڪاوڙ ۾ ڀرجي ته ويو آهي نه. خدا جي مار پوندي الله. اڃا ڪاوڙ ڪيئن ٿيندي آ. الله ڪندو پچن جي بيماري ٿي ٿئي خدا جي مار پئي مان توکي نه گهرائي ڇو پنهنجي لاء اچڻ ڪيو اڙي ابا. ها ڏس نه هاڻي روئين ٿو اها ڪاوڙ ناهي باقي ڇا آهي. روئان ٿو نه ڀلا. پوء ڪاوڙ ۾ روئي ٿو ڪو ڌڪ هڻي مان کي. اڙي مان روئان ٿو ڪهڙو توکي تئو ٿو ڀليان. ها تڪ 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 ڪيڏي ڪاوڙ ڪرين ٿو تڪ. ڪهڙي ڪاوڙ ٻڌاء جيڪو به آهي مون کي ٻڌاء تڪڙو ٻڌاء مان. توکي ڪاوڙ اچي ٿي نه هي ڏس هي هوندو چئي هي ڏس بٽڻ منهنجا ڪڍي ڇڏيا آهي. ادا ادا مون کي ڪونه ٿو غصو اچي هاڻي ٻڌاء. ها پڪي ڳالهه آ. مان هاڻي معنيٰ جيئن به ٻڌايان تون ٻڌندين. هيڏي تڪ ته سهيون نه. ۽ تڪ به ائين ائين جيڪو تڪين ٿو نه. ٻڌاء نه. ڪاوڙ اچي ٿي نه توکي. ڪٿي ٿي ڪاوڙ. اي سڄو منهن ڪاڙو ٿي ويو ٿي. او منهنجا مولا هن مصيبت مان مان ڦاسي ويس مون کي ٻڌاء. مون کي غصو ڪونه ايندو آهي. اچي ٿو نه ته ڪونه ايندو آهي. توکي اچي ٿي نه هيڏي ته ڪاوڙ اڃا ڪيئن ٿيندي آهي. هاڻي چتو ڪندي ته مان. پر تون ٿورو سيريس ٿي ته مان ٻڌايائين نه. اڃا هن کان وڌيڪ ڪاڏي سيريس ٿيان. ها وا توکي هيڏا تارا ڪرين ٿو الائي ڊرامن ۾ ته ائين نه هوندو آهي. ڪونه ٿو ڪيان هاڻي مون کي ٻڌايو وڃي مٺڙا ڀاء. ها پڪ. ٻي. ٻڌاء. بلڪل صحيح آ. در کل. ها يار. اهو مسئلو اهو آ. ها. اهي جيڪا هاڻي بلدياتي اليڪشن اچي ٿي نه. ها. او اسان جي وارڊ ۾ تنهنجو گهر آ نه. ها، ها. اهو ابا چئي پيو ها. خوني ماڻهو کان پڇا ڪري آ ووٽ ڪنهن کي ڏيندي. لک لعنت اٿئي اهو پهريان ڇو نه ٻڌائي مون کي تباهه ڪري ڇڏيو اٿئي. ووٽ تي ماڻهو ڪاڙجن ٿا نه اڄڪلهه اهو ئي ڪم هو ٻي ڳالهه نه آهي. ڇو روئين ڇو ٿو؟ ڇو ٿو روئين بابا؟ تنهنجي ڪري ٿو روئان ته اها پهريون ڳالهه ڪري ها. ڳالهه ته اها ئي نه تون وري هي تارا ڪرين پيو نه ڪنا. هاڻي ووٽ ڪنهن کي ڏيندين؟ ووٽ مان پنهنجو پاڻ کي ڏيندس. تون اٿيو آهين اليڪشن ۾؟ ها اٿيو آهيان. پوء اسان به توکي ڏيون؟ نه توهان به مون کي ڏيو. پوء تون وري ٻين سياستدانن وانگر وري ووٽ وٺي ڪم نه ڪندين نه اسان جا. چئجو هين ڇا تون هڪڙو چڪر ووٽ ڏي مان توکي نظر اچي وڃان لعنت آ مون تي. ها ڪم نه ڪرائيندين ناليون نه ٺهرائيندين نلڪا نه هڻائيندين. روڊ تان جون ناليون مان ٺهرائيندم. ها نه ٻيا وري سياستدان ائين جيڪو آ سو ڪچهريون ڪري حوالا ڪري هليا ويندا آهن. مان حوالا ئي ڪونه ڪندس نه. ها ڊائريڪٽ ڪم ڪندين. ڊائريڪٽ ڪم ڪندس. تنهنجو انتخابي نشان ڇا آهي؟ انتخابي نشان منهنجو ويلڻ. ويلڻ؟ ها. او جنهن مان ماني پچندي. ها اهو. اي الله. ڇا ٿو سمجهين؟ پوء ته مايون به ووٽ ڏيندئي ويلڻ کي. وتا نه وڃي. ٺيڪ آ مان هاڻي ڳوٺ کي چوان. سڀني کي معنيٰ چئي ڇڏ. ٺيڪ آ ٺيڪ آ ڪاوڙ ته نٿي اچي نه هاڻي. ڪونه ٿي اچي. اي وڃان؟ ها وڃ. ٻيو مامي ڪهڙو ڪم هئي سڏ ڪيئي؟ تو ۾ اهو ڪم هو ته گاڏي کي ٿورو ڌڪو ڏيارائي. ڌڪو ڏيارائي ها ٺيڪ آ ٺيڪ آ. گاڏي هلي. ها نه ڀاء اسان جو تون هو ووٽ جو حقدار آ توکي ته ڌڪو ڏينداسين نه. چري مان جان ڇٽي ها. هٿ ڪڍرائي. هل.